بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. أبنائي وبناتي طلبة الصف الأول الثانوي، في هذه السلسلة من English for Libya Secondary 1 منهج اللغة الإنجليزية للصف الأول الثانوي. في هذه السلسلة سنتعرض لكل دروس منهج مادة اللغة الإنجليزية للصف الأول الثانوي، بالإضافة إلى حلول تمارين وورك بوك الخاصة بالدروس، أيضا شرح قواعد المنهج واللي موجودة في آخر الكتاب بحسب تسلسلها في دروس المنهج. على بركة الله نبدأ في الحلقة الأولى The first episode. الحلقة الأولى نبدأ مباشرة Unit 1 Lesson 1 الوحدة الأولى الدرس الأول. الوحدة الأولى طبعا هي بعنوان Language Learning اللي هو تعلم اللغة. Lesson 1 الدرس الأول How do you learn كيف تتعلم. Exercise A. Look at the pictures and describe what the people are doing. انظر إلى الصور وصف ماذا يفعل الأشخاص في هذه الصور. طبعا هنا عندنا حتى لما نشوف الصور نحكوا عليهن. Exercise B. Listen and check your ideas, then do exercise A on page 4 in the workbook. يعني لما نشوف الصور نتكلموا عليهن يقول لي أسمع وتأكد من الأفكار اللي أنت تحدثت بهن عن الصورة، وبعدين هل التمارين A في الصفحة رقم 4 من كتاب التمارين. نحن هنشوفوا كل صورة ونتكلموا عليها، وبعدين نسمع المتحدث مباشرة بعد ما نتكلموا على الصورة شن يحكي، ونشوفوا هل كانت أفكارنا صحيحة أو لا. طبعا ربما تكون الأفكار مختلفة في البداية لما يكون الدرس مطروح أمام طلبة في الفصل. Look at the first picture. هذه أول صورة. What is this person doing؟ هذا الشخص هذا ماذا يفعل؟ He is writing in a notebook. يكتب في مفكرة. And he has a dream to be an interpreter بمعنى مترجم، يعني كيف ما نشوفه انه هو امامه مفكرة يكتب فيها، وعنده حلم انه هو يكون مترجم، لان هنا هو واقف بين شخصين وكأنه هو يترجم بينهم. he says هو يقول، فهذا طبعا شخص قاعد يدرس حتى يقعد في المستقبل interpreter. الآن حنسمع الشخص هذا يتكلم ويتحدث ونشوفه إذا كان نحن كان تفكيرنا صحيح أو لا. male student بمعنى يعني طالب، طبعا عكسها هي female يعني طالبة، لكن male student معناها طالب. وهنا الكلام اللي هو يحكي فيه حنسمعوه مع بعضنا وبعدين نقروه ونترجمه. Listen and check your ideas. 1. I want to be an interpreter, so I need to speak a lot of languages. I already speak English and French. Now I'm studying Arabic in a language school. It's very different from English, and it's hard to write, so I practice writing every day. إذن هذا الطالب يتحدث قال I want to be an interpreter. أريد أن أصبح مترجم. So I need to speak a lot of languages. لذلك يعني أحتاج أن أتحدث الكثير من اللغات. I already speak English and French. بالفعل أنا أتحدث الإنجليزية والفرنسية. Now I'm studying Arabic in a language school. الآن أنا أدرس اللغة العربية في مدرسة لغة أو مدرسة لغات. It's very different. يحكي عن اللغة العربية هنا. It is very different from English. مختلفة جدا عن اللغة الإنجليزية. And it's hard to write. ومن الصعب كتابتها. So
I practice writing every day. لذلك أنا أتدرب على الكتابة كل يوم. The second picture الصورة الثانية عندنا هنا self-access center. self-access center معناها مركز التعلم الذاتي. وفي هنا طالب يعني يستخدم الهيدفونز and CDs to listen to something. Maybe he practice listening to words to be able to say them in a correct way. ممكن هو يسمع في كلمات or conversations أو حوارات علشان يتعلم نطقهم بشكل صحيح. السيلف اكسس سنتر هو مكان للتعلم الذاتي يجد فيه الطالب مثل هذه التجهيزات، يجد فيه كتب وصحف ومجلات والكثير من المصادر اللي يقدر يرجع لها في تعلم أي مادة. Now we will listen to this boy. هذا الولد شن يحكي وشن يدير هو في self access center. 2. My parents came to France from Libya when I was a baby. We go to Libya every summer to visit my grandparents, so I can speak Arabic and French. I'm learning English at school, and I'm pretty good at it. I mean, I can read it well, but sometimes it's difficult to say. I go to the self-access center and practice saying the words with a CD, so I can speak better. إذن شنو يقول الولد الثاني؟ قال My parents came to France from Libya. أتوا إلى فرنسا من ليبيا when I was a baby. عندما كنت طفلا. We go to Libya every summer. نذهب إلى ليبيا كل صيف to visit my grandparents. لكي نزور جدودي. So I can speak Arabic and French. لذلك أستطيع أن أتحدث اللغة العربية والفرنسية. I'm learning English at school. أنا أتعلم اللغة الإنجليزية في المدرسة and I'm pretty good at it. وأنا جيد جدا فيها في اللغة الإنجليزية. I mean أقصد أو أعني I can read it well. أستطيع قراءتها بشكل جيد. But sometimes it's difficult to say. ولكن أحيانا يكون من الصعب أني نقولها أو يعني القصد هنا أن يتحدث بها يعني أنه يتحدث اللغة الإنجليزية. I go to the self-access center. أذهب إلى مركز التعلم الذاتي اللي هو هذا قاعد فيه and practice saying the words with a CD. وأتدرب على قول الكلمات بالCD so I can speak better. لذلك أستطيع أن أو حتى أستطيع أن أتحدث بشكل أفضل. Number 3, we can see here bilingual dictionary. قاموس ثنائي اللغة. And here is a student writing in his notebook or his diary. Maybe he writes some words and the meaning of them. ممكن يكتب في بعض الكلمات اللي هو ما يعرفنش من النيوزبيبر اللي هو يقرأ فيها وبعدين يشوف معاني الكلمات من bilingual dictionary من القاموس اللي هو ثنائي اللغة لترجمة هذه الكلمات. نسمع التينيج بوي يعني ولد في عمر التينيج تينيجرز طبعا اللي هم من 13 إلى 19 سنة. نستمع إلى هذا الولد ثم نقرأ النص بالترجمة إن شاء الله. 3. I like reading newspapers to help me learn English. Of course, I don't know all the words, but I know a lot about sports, so I can understand most of the sports pages. Sometimes I look up new words in a dictionary, you know, one that has translations from English to Arabic. Then I write the words in a notebook. I'm going to take a summer course in England next year. I'll learn English and watch a lot of football too. I like reading newspapers to help me learn English. أحب قراءة الصحف لتساعدني في تعلم اللغة الإنجليزية. Of course, I don't know all the words. بالطبع أنا لا أعرف كل الكلمات. But I know a lot about sports. ولكنني أعرف الكثير عن الرياضة. So I can understand most of sports pages. لذلك
أستطيع أن أفهم أغلب صحف الرياضة أو عفوا صفحات الرياضة. Sometimes I look up new words in a dictionary. أحيانا أبحث عن كلمات جديدة في القاموس. You know, one that has translations from English to Arabic. فهنا يعني يعرف فينا بالديكشنري شنو هو الشيء اللي فيه ترجمة أو ترجمات من اللغة الإنجليزية إلى العربية. Then I write the words in a notebook. ثم أكتب الكلمات في المفكرة أو الكتاب، يعني اللي هو النوت بوك هو المفكرة اللي هي تعتبر زي الكراسين، كراس الدراسة. I'm going to take a summer course in England next year. سأخذ دورة صيفية في إنجلترا الصيف القادم. I learn English and watch a lot of football too. سأتعلم اللغة الإنجليزية وأشاهد الكثير من كرة القدم أيضا. Number 4, we have a student here and she has a book about exchange program. Exchange program هو برنامج مبادلة عادة يكون بين الدول في بعثات، يعني مجموعة من الطلبة يتم ابتعاثهم لدولة أخرى لتعلم لغة أو تخصص آخر. فهنا شنو يقول مكتوب على الكتاب هذا؟ شنو مكتوب؟ spend 3 months in England to improve your English. يعني هنا اقضي 3 أشهر في إنجلترا لتطوير اللغة الإنجليزية. teenage girl، ممكن الصوت يكون هو صوت طالب مش طالبة. عموما نحن يهمنا أن نسمع الكلام ونعرفوا معنى الكلام اللي يتحدث به سواء كان طالب أو طالبة. 4. In China, it's very important to learn English because most people who come to China don't speak Chinese. You need to speak English if you want to do business and if you want to get a good job. I'm studying English at university. Once a week, I go to the cafe with my friends and, well, we try to speak only English for 2 hours. Sometimes I meet English people, but I don't always understand them. They speak fast. Next year, I'm going to England on an exchange program, and I'll learn to understand English better. إذن زي ما سمعنا هو teenage boy not a teenage girl. ممكن يكون في عكس بين number 3 number 4، ما يهمش. المهم نحن سمعنا المتحدث شنو قال. in China it's very important to learn English. يعني من المهم جدا تتعلم اللغة الإنجليزية because most people who come to China don't speak Chinese. لأن أغلب الناس الذين يأتون إلى الصين لا يتحدثون اللغة الصينية. You need to speak English if you want to do business. يعني تحتاج أنك أنت تتحدث اللغة الإنجليزية إذا أردت أن تقوم بعمل business، يعني تجارة أو أي نوع من العمل. And if you want to get a good job، وإذا أردت أن تحصل على وظيفة جيدة. I'm studying English at university. أنا أدرس اللغة الإنجليزية في الجامعة. Once a week I go to the cafe with my friends and, well, we try to speak only English for 2 hours. يعني مرة في الأسبوع أذهب إلى المقهى مع أصدقائي ونحاول حسنا، يعني معنى حسنا هنا نحاول أن نتحدث اللغة الإنجليزية فقط لمدة 2 ساعات. Sometimes I meet English people but I don't always understand them. أحيانا أقابل أشخاص إنجليز بمعنى يعني جنسيتهم إنجليزية but I don't always understand them، ولكن لا أفهمهم دائما. They speak fast، يتحدثون بسرعة، طبعا باعتبار أنهم هم native speakers، هم متحدثي الأصل، يعني بلغتهم الأصلية هي اللغة الإنجليزية أو لغتهم الأولى، فيتكلموا بسرعة. فقال أنا مش قادر نفهمهم، يعني هم يتحدثوا بسرعة. Next year I'm going to England on an exchange program. السنة القادمة أنا ذاهب إلى إنجلترا في برنامج مبادلة اللي هو كيف ما قلنا عليه برنامج بتاع البعثات. And I learn to understand English better. وسأتعلم أن أفهم اللغة الإنجليزية بشكل أفضل. Number 5, we can see here
3 students. One of them has a card or index cards. index card هو طبعا اللي هي بطاقات يعني قائمة بطاقات أو فهرس من البطاقات اللي هن هذينا index cards اللي في العلبة هذه. هذينا كلهن بطاقات عليهن شنو؟ عليهن words كلمات. ممكن هذه شنو الكلمة هذه؟ international. So they learn new words in this way. يتعلمن الكلمات الجديدة بهذه الطريقة، يعني بحيث أن يكون مكتوبات في index cards بطاقات، مجموعة من البطاقات، كل بطاقة عليها كلمة وتحفظ هذه البطاقات، وبعدين تبدأ يعني تختبر في صديقاتها الكلمة هذه شنو، والعكس بعدين الطالبة الثانية تأخذ index card آخر وتعرض عليها وشنو الكلمة هذه، وهكذا. بهذه الطريقة تعلموا في الكلمات الجديدة. نسمع هذه الطالبة اللي هي teenage girl تتحدث عن طريقة تعلمها للغة الإنجليزية. 5. Most people learn English at school here. I watch a lot of films and sometimes listen to music in English, so I understand it well. But it is difficult to remember vocabulary. Sometimes I write new words on index cards and test my friends, and then my friends test me. إذن المتحدثة اللي هي teenage girl، وكيف ما قلنا teenage girl بمعنى هي بنت في عمر من 13 إلى 19 سنة. Most people learn English at school here. أغلب الناس يتعلمون اللغة الإنجليزية هنا. I watch a lot of films. أشاهد الكثير من الأفلام and sometimes listen to music in English. وأحيانا أستمع للموسيقى باللغة الإنجليزية. So I understand it well. لذلك أنا أفهمها بشكل جيد. But it is difficult to remember vocabulary. ولكن من الصعب تذكر المفردات اللي هن الكلمات يعني. Sometimes I write new words on index cards. أحيانا أكتب الكلمات على بطاقات أو قائمة بطاقات أو بطاقات مفهرسة. And test my friends. وأختبر صديقاتي. And then my friends test me. ثم صديقاتي يختبرني. The last one آخر واحد number 6 أو آخر وحدة طالبة. We can see here learning diary. learning diary هي مفكرة تعلم. Maybe she writes some words, some points of the lessons here and asks her teacher to help her understand these words or these points from the lessons. يعني ممكن هي تدور في بعض الكلمات أو بعض النقاط، بعض الملاحظات من الدروس، وبعد ذلك تطلب من معلمتها أن هي تساعدها في فهم بعض الكلمات أو بعض الملاحظات اللي هي ما فهمتهاش في الدرس. نسمع الطالبة هذه عشان تحكي اللي هي teenage girl. نسمعها عشان تحكي وبعدين نقرأ النص ونترجموه بعد ما نسمعه. 6. I live in Russia and I'm learning English at school. We learn a lot of things in English class, and sometimes it's hard to remember everything. I write what I learn in my learning diary after every class. My teacher reads it and answers any questions I have about the lesson. I live in Russia. أعيش في روسيا. And I'm learning English at school. وأنا أتعلم اللغة الإنجليزية في المدرسة. We learn a lot of things in English class. ما فيش إن هنا طبعا English class يعني حصة اللغة الإنجليزية. نتعلم الكثير من الأشياء في حصة اللغة الإنجليزية. And sometimes it's hard to remember everything. وأحيانا يكون من الصعب تذكر كل شيء. I write what I learn in my learning diary. يعني أنا أكتب أو أدون ما أتعلمه في مفكرة التعلم after every class. بعد كل حصة يعني بعد كل درس. My teacher reads it and answer any questions I have about the lesson. معلمتي تقرأ مفكرة التعلم متاعي هذه وتجيب على أي أسئلة لدي عن الدرس. This is the last speaker. آخر متحدث.
سمعناه. طبعا ما زلنا هنواصلوا الدرس إن شاء الله في الحلقة القادمة بحل التمارين في ورك بوك، وأيضا تكملة الخطوات الأخرى، التمارين الأخرى الموجودة في هذا الدرس. This is the end of the episode. هذه نهاية الحلقة. Thank you very much for watching and good luck for all.